ناو عبدل سمد بٹ بون سرپنچ بون بٹ سر آج مشکلات تھوڑا زیادہ پہنس روڈک روڈ گئی ترے وری یتنس چلان مگر یہ چلان آستہ آستہ ام سن مشکلات یہ گسان واریہ عوامس اگر اتھ تیزی سان کام گژھے یتھ لوگ وات صبحن تامت اگر یہ بیٚیہِ رٮ۪تھ درٛاو تہٕ ووت نومبر نزدیٖک تَمہِ پَتہٕ ہیٚکہِ نہٕ اَسہِ پَتہٕ ییٚتِنَس گٔژھِتھ کینٛہہ کیٛازِ یہِ چھُ سرد علاقہٕ ییٚتِنَس گژھِ کانٛہہ چیٖزٕے گژھِ نہٕ اَسہِ پَتہٕ نَس نہ پیٚیہِ میٚگڈَمٕے تہٕ نہ گژھِ سیٖمَٹھ کٲمٕے اَسہِ ییٚتِنَس کانٛہہ اَمہِ سۭتۍ اَسہِ وَندَس بیٚیہِ مُشکِلات پیٚیہِ وٮ۪تراوُن ڈی سی صٲبَس چھُس بہٕ رِکوٮ۪سٹ کَران عوام کہِ بدل کہِ تھوڑا توجوٗ اگر یَتھ کُن دِیان اَسہِ غریٖبَن کُن تہِ ییٚتِنَس چھُنہٕ واتان کانٛہہ لیبَر بَڑا روڈُک مُصیٖبت پرٛابلِم بیٚیہِ حظ چھُ اَسہِ آبُک زیادٕ پَہنَس روڈُک تہٕ آبُک ہیٚلٕتھٕچ تہِ چھِ اَسہِ زَبردَست پرٛابلِم ییٚتہِ حظ اوس اَسہِ برونٛہہ میڈِکَل اِسٹنٛٹ سُہ تہِ نیوٗکھ سُہ چھُنہٕ آزٕ ییٚتہِ کِہیٖنۍ سانہِ طرفہٕ چھِ أپیٖل یہِ چیٖز کہِ یِم مُطالبہٕ سٲنۍ چھِ گژھٕنۍ اَمہِ سۭتۍ واتہِ اَسہِ عوامَس راحت مےٚ ناو عبدل قیوٗم میٖر ہے مےٚ بون وٹ سر کَرے والا ہوں یا پہلے روڈ کی بہت زیادہ پرٛابلِم ہے یہ جو روڈ ہمارا چل رہا ہے پی ایم جی واے ایس کا تین سال سے اس میں کام چل رہا ہے بہت مشکل ہو رہا ہے یہ کام بالکل رک کے چل رہا ہے جیسے اگر یہاں پر مشین لاتی ہے کہیں پر وہ روڈ کو کھودتی ہے اس کے بعد دو دن وہ وہیں پر رکتی ہے جو گاڑی نیچے سے آتے ہیں جن کو مطلب گاؤں میں آگے جانا پڑتا ہے وہ گاڑی آدھے ہی رستے میں تین تین دن چار چار دن ان کو وہیں پر سواریاں اتارنی پڑتی ہے کیونکہ کام اچھی طرح نہیں چلتی ہے اس کے بعد جو مطلب یہاں ہمارے ہیلتھ ڈپارٹمنٹ ہے اس کی بھی پرابلم ہے جو ہماری واٹر یہاں پر پانی کا جو ہے اس میں بھی پرابلم ہے کوئی مطلب اچھا کام یہاں پہ ہو ہی نہیں رہا اب ہماری یہی ریکویسٹ ہے کپواڑہ کے ڈی سی صاحب سے کہ ہماری گاؤں کے لیے بھی توجہ دے آج ہم نے بون وٹ سر کا دورہ کیا ہے یہاں پہ روڈس کا کام لگایا ہوا ہے ہم اس ٹھیکیدار کو گزارش کرتے ہیں وہ تھوڑا تیزی سے کام چلائے بالکل کام رک کر چل رہا ہے اس لیے ہم اس کو گزارش کر رہے ہیں اور یہاں پہ پانی کا مسئلہ ہے بہت لوگ بوند بوند کے لیے ترس رہے ہیں یہاں کے لوگ پی ایچ اے والوں کو بھی ہم گزارش کرتے ہیں وہ پانی کی طرف جلدی دھیان دے جہاں پہ پائپ کی جہاں ٹوٹی پھوٹی پائپ ہے وہاں جوڑے اور لوگوں کو سفر نہ کرنا پڑے اور رہی بات فوڈ کی یہاں پہ جو مطلب جو فوڈ سٹور ہے اس پہ راشن نہیں ڈالتے ہیں لیکن وہ پرائیویٹ دکانوں پہ ڈال رہے ہیں ہم فوڈ والوں کو بھی گزارش کریں ایسا مت کریں ہم قدم اٹھائیں گے پھر آپ مشکلات ہو جائے گی آپ کو اور یہاں پہ مطلب جی ہم آج یہاں پہ بہت لوگوں کا ہم نے سنا ہے کہ ہمیں موازنہ نہیں چل رہا ہے مطلب ہمیں موازنہ نہیں مل رہا ہے اس روڈ کا ہم نے زمین چھوڑی ہے ہم یہ بات ڈی سی صاحب تک پہنچائیں گے تو دیکھیں گے آگے سے وہ کیا بولے گا کیا ان کا مشورہ ہم کو کر رہے ہیں گزارش وہ یہاں پہ دیکھے یہاں پہ ایک بلڈنگ بنائی ہوئی لیکن اس پہ کوئی ملازم آج تک نہیں ہوا ہے ایک ہی آتا تھا کہ بیچ بیچ میں مہینے کے بعد مہینے یہاں کے لوگ بالکل سفر کر رہے ہیں ان کو کوئی ہسپتال میں ملتا نہیں ہے ہم اس کو گزارش کرتے ہیں ایسا نہیں ہونا چاہیے یہاں پہ ڈاکٹر کو بھیجیں کوئی لڑیز بھیجیں یہاں ان لوگوں کا مشکلات کا سامنا نہ کرنا پڑے راکب سرز ایکسلنس پرے پورا سری نگر آفرز کوچنگ فار 11th 12th آرٹس اینڈ کامرس آل سبجیکٹس ود ویلیز ٹاپ فیکلٹی آن بورڈ وزٹ راکب سرز ایکسلنس پرے پورا سری نگر کال آن 9622888333 9469888333